الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد. فنواصل درسنا في هذا الكتاب في باب الفعل المضارع لا ينال لنا. قال الناظم رحمه الله: وليست الأفعال فعل يعرب سواه والتمثيل فيه يضرب. مفهوم لا يندال نغني والتمثيل والتمثال نسخين ورا تمثال الشيء صورته يضرب ملو راسنا ويدغمو التمثيل فيه يضرب مالك يضرب بمعنى يجعل هنا مثال علامة بلن توجه አድርገናል። ስለዚህ አፍዓሎች ሶስት ናቸው። ከሶስቱ ሁሉ ከፊዕል ሙዳሪዕ ሌላ የሚተዓረፍ فعل የለም አሉ። أشار أي الناظم إلى أن المضارع يدخله من أنواع الإعراب الرفع والنصب والجزم. أنواع الإعراب أردت ناتيمة على الإعراب كاراتو صوص في قبال مالتاكسونه أو المضارع له بديه سمقات برفعنا بنس يقرر رفعنا نصب يقرر المضارع ويختص به الجزم. طيب من أنواع الإعراب الأربعة صوستو فعل مضارع لا يقبل جمالتنا متقومو تالو. فيرفع بحركة ظاهرة كانت أو مقدرة نلالم بحركة الرفع ظاهرة لتنتج لالي مقدرة أو حرف ويبقى حرف دقمو من أبواب النيابة مثل سواء كانت ظاهرة أو محذوفة حرف مديلة تبلون مساسلوا أفعال التالو مرفوع ناتشو علامة الرفع ظاهرا يلا. وينصب بحركة ظاهرة كانت أو مقدرة أو حذف أمثلة الخمسة منها. ويجزم بحذف حركة أو حرف يهنن مالتنا يفلقوا صاحب المتن عالو. هذا أي الحكم الماضي متعرب ومضارع مالتاتشونه ويم دقمو من أنواع الإعراب النزل صوست النقابوبات ما لم يتصل به ما يقتضي بناءه. مضارع مبنات من يصفرر نقر السقاء قبتو كالمتانا أستن كالدتكونا وقال من نون تأكيد ولا بد من تقييدها بمباشرة. من التأكيد مباشرة ستغنو تقتدي بناءه. أو إناث نون التأكيد كالقبابة نون التأكيد انجدي مباشرة بلا ننقيد على مباشرة قال هوني من سلم ما يهون مبنية هذا. سلزق عيداش كمتنا فعلو مسند يهونو لمفرد هونو نون التوكيد كغباچበት مباشرانات بلنا سواء جاءت لفظا أو لم تجد. لا تهين الفقير أسالفنا الكاون بك. فعلو مسندنته ود مثنانا ود مخاطبة ود جمع كهنا من دون ميبالو مباشر አይደለችም نون التوكيد. ስለዚህ باقين على إعرابه. نون التأكيد أعرب مضارعا إن عري من نون توكيد مباشر ومن نون إناث كيرعن منفت النمل. من الإناث لشدة احتياج الفعل إليها لا تكون إلا مباشرة. نون الإناث مباشرة عندي أدون. نون التوكيد جن مباشرة لتون تجلالي مباشرة بهنا تبسات تقتضي بناءه غير المباشرة كون لا تقتضي بناءه. طيب ስለዚህ ይሄ من انواع الاعراب ሶስት ይገባል የምንለው እነዚህ ሁለቱ اتصال አድርገው ካልመጡ ነው አሉ። وسمي مضارعا በበሉ ይሄን عبارة مضارع ተብሎ የተጠራው ለምንድነው አሉና معلولን አምጥተው ኢላ ጣሉ። لأنه لما شابه الاسم ይሄ ኢላ ለዛ አይደለም مضارع ተብሎ ለመጠራቱ ኢላ አይደለም كلاميته የገባችው. سمي مضارعا لمضارعته الاسم نفسه
ሙዳሪዕ ተብሎ የተጠራበት ምን ወርቋል ዒላው ወርቋል ማዕሉሉ አለ ይሄኛው ደግሞ لأنه لما شابه الاسم مضارع سمن سيمثل قالوا لأنه هي المضارع في مشاركته له في الإعراب في مشاركة المضارع للاسم في الإعراب بإعراب بمقاراته باعتبار المعاني المختلفة عليه تلايو معنى وجب الصلاة تداول بمادرقات اعتبار تعاقبهم تداولهم بلو لم يتكاكبت سمن ثلاثة شارك إعراب لا يالو سما على قسميه بذلك بما تعرضوا كمادنا كأمر من هنا سما مالك على وارتفع كف على هنا يزين دقمو علاون أسكرته معلول تلوتا احتباك بارال بيالو كاو مبتن داينة عبارة مضارع تبلو يتقرأو علاون على متسو لا من دنا من له لمضارعته الاسم مضارعة مالك مشابهة ما يفسرها فإنه المضارع المستعلي بلوال مستعلي يتبالو صنع التكسب مستعلي مالك كف على مالك كف على يتبالو سايلو كف لما كف على تبلو لما الترات منو نامتو علاون سمن سلمسلنو كاندو علاون كاندو معلولون سلطالو احتباك اللبت النلالم طيب فلذهب بابالو من النبر وإنما سمي أو سمي مضارعا لمضارعته الاسم كلهم تامس النذكره وسماه مستعليا لأنه لما شابه الاسم في مشاركاته لآخره نوم بالو كما أشار إليه مستعلي ودمهن لتكس ناظم بقوله أولا فإنه المضارع المستعلي على قسميه مالتنا كبالجربوች ከፍ ያለ مضارع ይባላል ከነዛን حروف المضارع وحروف المضارع መጀመሪያ ካገኘህ مضارع مستعلي ይባላል የሚል ያሳልፈዋል والمضارعة لغة المشابهة مالتنا والمضارعة مالت ممساسل مأخوذة من الضرع الضرع እንግዲህ ጋት እያሉ ይፈስራሉ ለናል كأن كلا من المشتبهين تمثلنا كم من متاسلت ሁለቱም አሉ ይሄ مضارع الناس አሁን في مكاننا هنا سمنا مضارع ማለታቸው ነው ارتضع من ثدي واحد كان ثدي يطبو መሰሉ فهما أخوان رضاعا ودي اسم نوع ራሱን የቻለ نوع ነው ብለናል مضارعም ራሱን የቻለ የፊዕል نوع ነው በነوع በጅንስነት አይገናኙ በነጽብ ማለት ነው ይለያያል ግን ምን ያገናኛቸዋል ረዳዓን ይገናኛሉ የረዳዕ የጥቢ ወንድማማቾች መሰሉ ይላል ስለዚህ ሙዳረዓ ማለት ሙሻበሃ ፊዕል ሙዳሪዕ ስምን ይመስላል ስምን የሚመስልበትን እንግዲህ ብዙ አውጆች ያመጣሉ አንዳንዶቹ ሊሙጥለቅ الحركات والسكنات ነው የሚሏል يضرب እና ضارب ይመሳሰላል ሊሙጥለቅ ምንድነው የምንለው الحركات والسكنات በዚህ ነው የሚሉ አሉ فرح اسم ماضي فرح اسم الفاعل ጋር ይመሳሰል የለ فرح فهو فرح شرح فهو شريح بطر فهو بطر ይሄንን ዒላ በዚህ ነቅድ የሚያረጉ አሉ ሌላ باعتبار المعاني ነው አሁን ያሉት ይሄ ሰውዬ ያመጡት እሱን ነው ምሳሌ አሁን ይመጣሉ ወደፊትም ما احسن زيد ብንል ኢዕራብ ካልዓረብ ነው ማዕናው ይሄ ለሶስት አሻሚ ነው ما احسن زيد ብንል ዘይድ አላሳመረም ማለት ሊሆን ይችላል ማየቱ ናፊያ ሆነ ማለት ነው ዘይድ ምን አሳመረው ብለህ ተዓጅብ እያረክ ሊሆን ይችላል ይሄ ተዓጅብ ወይም ደግሞ የዘይድ አካሉ ምኑ ነው የሚያምረው ማለት ሊሆን ይችላል ይሄ የሚለየው በምንድነው በኢዕራብ ما احسن زيد ስንል ነፊን እንጠቅማለን ما احسن زيدا سنل ما احسن زيد سنل كذلك فعل مضارع لا تأكل السمك وتشرب اللبن زه تشرب لا يسستم يتشالل تشرب تشرب تشربي بس باعتبار المعاني المختلفة عليه
ስምን ስለመሰለ ነው በዚህ በኩል ነው ሸበሁ ብለው ኢብኑ ማሊክ ይሄንን ያይዳሉ ይባላል። ወይን አዕተረضه معترض ሌሎች ኢዕትራድ የሚያመጡም ቢኖሩ ከነዛ ከተባሉት አውጁህ አልሙሻበሃ ይሄኛውን ነው ምን መርጠው ያሉ አሉ። طيب المهم اسم ላይ በኢዕራብ እንጂ ያቺን ሙክተሊፋ የሆነችን ማዓኒ መለየት ስለማይቻል ኢዕራብ አስል ሆነ ስም ላይ ፊዕሉ ሙዳሪዕ ላይ ግን ዓሚሉን በግልጽ በማምጣት اختلاف المعاني مغلط ስለሚቻል فرع ሆነው ሙዳሪዕ ላይ ኢዕራቡ ለዛ ነው በሚል አሳልፈናል። ከሆነም والأحرف الأربعة المتابعة مسميات أحرف المضارعة الدنيا ያልናቸው እንግዲህ إن تجد ምንድነው همزة أو تاء أو نون جمع مخبرا أو ياء قد ألحقت أول كل فعل فإنه المضارع المستعل إذا لا مضارع إلا ما قلت ما يامتت أهن دقمو أحرف المضارعة وجن راسات شون سيقلت منالو والأحرف الأربعة المتابعة متابعة مالك مسميات أحرف المضارعة مدي متابعة مصدر لهون إشلال على حسب المضاف هنا مصدر كهنا ذات المتابعة ذات التتابع مالتنا متابعة كان اسم الفاعل عندي تتاء مضارع لا عندما تتلا متتابعة مالتنا إلى እነዚህ ተከታታይ የሆኑ አራቱ ሐርፎች አህሩፍ المضارعة ተብለው ይጠራሉ። وسمطها الحاوي لها نأيت فاسمع وعي القول كما وعيت قال سمط የሚባለው ወይም ሱምጥም ይቻላል ይላሉ بضم السين وكسرها مثلث ነውም የሚሉ ይኖራሉ አንዳንዶች ከስሩና ضم ሰብቷል። ይሄ እንደሚፈስረው ሻሪሑ ዕቅድ ይሄ ኸረዝ የሚባለው ዲባም ይላሉ ይሄ ምስባህ የሚባለውም ሊሆን ይችላል። እሱ ከተሰከከ ከገባበት በኋላ ነው ሱምጥ የሚባለው። ሳይገባ ከሆነ ስልክ ይባላል። ማለት ያሸባ ስለዚህ አንዳንድ ዕቃዎች ባዶ ሲሆኑ ስም አላቸው ሲይዙ ሌላ ስም አላቸው። ለምሳሌ ዘኑብ የሚባል የሞላ ኮሌ ዘኑብ ይባላል ሲሞላ ካልሞላ አይባልም ይላል። ቁፋም ከذلك ባዶ ከሆነ እንደዚህ ይባላል። ስለዚህ አሁን ይሄ ስምጥ ኸረዙ ሳይገባ ስልክ ይባላል። ኸረዙ ከገባለት በኋላ ስምጥ ይባላል። አልሐዊ ማለት አልጃሚዑ لها ነአይቱ የሚለው ነው አሉ። ይሄ ነአይቱ እነዚህን አራቱን አካቶ የመጣ ነው። ሌሎችም አሉ ብለናል። يعني أن الزوائد الأربعة ይሄን በማለታቸው ናዚሙ የፈለጉት ምንድነው አሉ አራቱ ጭማሪዎች المتقدمة بقوله وإن تجد قدم يقرا ነው تسمى أحرف المضارعة أحرف المضارعة ተብለው ይጠራሉ ማለት ነው የፈለጉት አሉ። ويجمعها قولك نأيت أي بعدت እንግዲህ ዳልና ታ ይቀራረባሉ ይዳገማሉ። بعدت نأيت نأين ማለት بعد لكن يؤخذ مما قدمناه እኛ ሸርሕ ላይ ካስቀደምነው ይያዛል አሉ። يشترط أن تكون الهمزة للمتكلم من አባባል አሳልፈዋል إلى آخره እንግዲህ ሐምዘቱ ላን ኑኑ ለሁለት ያው ለአራት ታው ለስምንት እያልን ያሳልፍነው አለ ሸርሑ ላይ ከዛ አባባላችን ይያዛል አሉ። أن التعبير بأنيت أنسب بالنسبة التضعيفية من نأيت نسبة تضعيفية بمايت نأيت بالو كما برارات من بالو ما برارات أنسب والو أنيت بالو بلوم بيتو يونو يبلاش ميال له متنم لاي وسمطها الحاوي لها أنيت بلو عندنا أي كيايرنا نأيتنا أنيت وزناتشو عندنا معناتشو እንኳን ምን ቢሆን ቢለያይ نأيت ከማለትም أنيت ማለት ይሻላል። أنيت ማለት أدركت ማለት ነው። ስለዚህ እሳቸው ይሄን መረጡ። المهم بالنسبة التضعيفية ማለት نسبة تضعيفية የአንድ ضعف ስንት ነው? ሁለት የሁለት አራት የአራት ስምንት እንደዚህ ሆኖ የምታመጣው ያቺ ስለሆነች بالنسبة التضعيفية نأيت ባለው عبارة ከማድረግ أنيت بالو ማድረግ ይሻል ነበር አሉ። والسمط
الخيط الذي ينتظم فيه الخرز خرز جمعنا خرزا لانديتو كقصبة وقصب ይሄ ዲባ ነው የምንለው እኛ ማርዳ የሚሉም አሉ እንግዲህ የደረሰበት ሰው ካለ ድሮ ይሄ ሰማያዊ እንደዚህ መልክ ሆኖ ክብ ክብ ነገሮች ነበሩ በስልክ ያረጉና በዚህ በገመድ ልጆች ላይ አብዛኛውን አንገት ላይ ያረጉላቸዋል እንግዲህ ኢዕቲቃዳቸው ያው አግዱ ተማይ ከተማይም ነው ይቆጠረው አይቻልም አይን ይከላከላል ይላሉ አልሙሂም እሱ خرز ይባላል እሱ የሚሰከክበት ገመዱ ስምጥ ይባላል فشبه الناظم الحريري اجتماع الأحرف المتفرقة نزيت الأيو አሁን ያልናቸው ሐምዛ ያ ታ ኑን እዚች كلمة انا አይቱ ላይ መሰብሰባቸውን መሰለ باجتماع الخرز المنتظم في خيط እዛ ላይ እንደመሰብሰቡ መስለው ነው وسمطها الحاوي ያሉት ይላል وقوله فاسمع إلى آخره أي اسمع ما أقول لك وعي القول تعين قده جملانات بتشوان بلنا لكهم وعي مننا عند حرفنا عند حرف بتشاونا جملانات وسط من فلان وعي لا أنت هل فاعل هل لذي كفعلنا كاسم أقل ما يتركب منه الكلام كان اسمنا كان فعل يركبال بلنا وعي القول أي احفظه حفظا كحفظي كما وعيت به مع المصدرية يرجو وعيت يالو سلاو هنا كمصدر للزور وعيا كوعي إن عند حفظا كحفظي إن عند حفظ كتاينت حفظ بلو انجدي مكر يلقسنا ومالتنا طيب وضمها من أصلها الرباعي مثل يجيب من أجاب الداعي إذا قموا لي لا حكم لنا قلنا رباعي كهنا ماضي مضارع قد أصله عند التصريف نفس الصرف ماضي مجمرة متعال قتلوا مضارع متعال قتلوا مصدر متعال بلنا لهم بما يتنو أصل ملونجي أصل يمضارع أصل ماضي رباعي كهنا النزح أحرف المضارعة وتضم مالو وضمها ضمها أمر مليون يشلال لنا لو يشير إليه الشارع أمر كهنا ميمو مثلثنا ميهون مبتدا وكال نجن يتعين كونها مذمومة فقط ضمها كال قدم ذلك ثلاث رباعي مجرد مبالال رباعي مزيد فيه مبالال يهن عنا يمين رباعي كهنا ماضي سواء كان أصلي الحروف أو مزيدا فيه حرف المضارع من هنا يضم مع اللام وما سواه الرباعي فهي أحرف المضارعة منه من السوى تفتتح ولا تبل أخف وزنا أم رجح رباعي على مهن أنه جماعة يالبها كرباعي ليلا كهنا ماضي كرباعي ليلا يالن ماضي مضارع أحرف المضارعون ثلاثي منهم خماسي منهم سداسي منهم قمة التقوى زنبله فتح ضرب بله من ثلاث يضرب انطلق بله ينطلق استخرج بله يستخرج نوم بالو رباعي وقن دحرج يدحرج به أصول بالو دحرج لا يمزيد يلم أكرم هي ليلة تعليلات ليلة تعلل ولا شيء أصله أكرم يؤكرم نبر من بالو تطلع التي تهمس أصله يؤكرم لمن شعر تسمفه يحسبه الجاهل ما لم يعلم شيخا على كرسيه معمما فإنه أهل لأن يؤكرم فأصل تناقر شاعر فلذي رباعي كهنا يضم مع حرف المضارعة طيب. ثلاثي كهنا يفتح
ኢላም ይዘክራሉ ሚሳሉሁ يذهب زيد ويجي ويستجيش تارة ويلتجي የምትፈተحውን መሰሉ نعم የዛኛውን በማን መስለዋል ብለናል يجيب እንግዲህ መዚር ነው አጃበ يجيب ሩባዒ ነው طيب ይሄኛው ደግሞ ثلاثي يذهبونና يجين يذهبون ثلاثي ነው يجيءون ምንድነው ثلاثي ነው ያው صحيحና معتل መሆን ያለያያቸዋል አንዳንድ ሰዎች ጃይጂ ሻይሺ የሚሉ ሰዎች አሉ ይላሉ ሉጋ ያ ከሆነ ሌላ ቋንቋ ويستجيش تارة لسداسي مثال ويلتجي لخماسي مثال يستجيش يطلب الجيش ማለት ብለን ፈስረናል ምንድነው መትኑን ተንፈስራ አንዳንድ ጊዜ እሱ ለሌላ ሰው ተጠግቶ ጀይሽ ይሆናል አንዳንድ ጊዜ ራሱ ይፈልግና መሪ ሆኖ ጀይሽ ይፈልጋል ظروف እንግዲህ ዱንያ እንደዚህ ነው ወይ መሪ ወይ ተመሪ ነው መከነው አንተ ولما فرغ من تمييزه مضارع كقسيموች ለይቶ ሲጨርስ اخذ في بيان حكمه باعتبار اوله حكمه ማለት እንግዲህ معرب مبني የሚለውን ሳይሆን حكمه باعتبار حركة حرف المضارع እሱን በማየት ምንድነው ማለትን ያብራራ ጀመር ናዚሙ አሉ فذكر أن حرف المضارعة منه أي المضارع يضم أي حرف المضارع إن كان أصله الذي هو الماضي يا مضارع أصل ماضي هنا رباعيا أصلينة እንግዲህ يا شباب በሽቲቃቅ እንዳናረግ ይያለው أصلي ያሉት ماضي لمضارع أصل منه من ناحية التصريف فعሎች እንግዲህ ለሶስት ይከፈላሉ ብለናል የማዲ ዘመን ከሙዳሪዕ ምንድነው ይቀድማል ስለዚህ ተስሪፍ ላይ ሲሰርፉ ስነ የሚያመጡት ضرب በተስሪፍ በኩል ነው ማዲ ለሙዳሪዕ አስል የሚሆን ሩባዒ ከሆነ አሉ ሩባዒያ إن كان أصله الذي هو الماضي رباعيا سواء كان كل حروفه جزاء ما دو حرفه كلهم بيهونوا مكلنا قالوا أصولا كيدحرج لدحرج مجرد الرباعي نبلا أم بعضها زائدا بيهونم قالوا كيجيب لأن الهمزة مزيدة فيه أجاب لي شي همزة من لا زائدة سلهونج أصلي بيهون كل الحروف مزيد بيهون أكلنا حكمه قالوا إذا كذا مضارعه حرف المضارعة እንግዲህ وزن قليل ነው ብለናል እንደገና الرباعي بالنسبة للثلاثي فرع ነው فرع ስለሆነ አስሉ فعل ላይ خفة ስለሆነ የሚፈልገው አስሉ ثلاثي ያንኑ خفاውን ይዞ ፈትሐን ይዞ ቀጠለ ይሄኛው እንደ فرع ስለሆነ رباعي ምን ሆነ خص بالثقيل بضمه وزنهم قليل ነው ይላሉ በዛ ተለየ ኹማሲዩና ሱዳሲዩ በሱላሲዩ ምን ሆነ ይላሉ እጅሪ عليه ስለዚህ ይሄንን ኢላ ይዘክራሉ ويفتح فيما سوى المضارع الذي ماضيه رباعي ماضي رباعي كونه فعل وشوج ثلاثيም ቢሆን ማዲ ኹማሲ ሱዳሲ ቅድም እንዳልነው እዛ ላይ حرف المضارع يفتحل ويفتح سواء أخف وزنه كذكر رباعي ليلة له وزنه بكلم مالت أي قلت حروفه خف وزنه تفسروا هدالوچو تكيتوچم بيهونو بأن كان ثلاثيا قلت حروفه مالت እንግዲህ ከሶስት አይቀንስም ብለናል ስምም ምንም አሁን ስለምን ያወራን ፊዕል መጀመሪያ ላይ ይገናኛሉ ስምና ፊዕሎች መጨረሻ ላይ ነው የሚለያዩት በአንድ ሐብ كيذهب أم رجح أي كثرت أحرفه قدم انقلب حروفه بلواليه من تنويع العبارة تفنن في العبارة عبارة بأن كان خماسيا كيلتجي أو سداسيا كيستجيش دي ليلة قاعدة خماسينا سداسي የሚባለው ነገር ደግሞ بالنظر للماضي ነው እንጂ ሙዳሪዕ ላይ ተወርቃለች እንጣላቃ ስንል አሁን ሐምዘተ ለወስል ነበረች
الزلاي سلما تاسفلي حرف المضارعة من دنا متحركة سلهنت حمزيتو أتمتام مضارع له يستخرج ملاي يورك قال سلازي ماضيون بمايت ነው ሱዳሲ የምንለው አሁን ينطلقوا يستخرج سنل ሌላ ነገር አለ እንዳን وقوله قول الناظم وضمها من أصلها الرباعي محل سيارقو يحتمل أن يكون فعل أمر إيه ضم يالو فعل الأمر اللي هو نيشلال فعل الأمر كهونه ميميتو لايس انت حركة يشلال بلنا ها صوت الزامت معيرة ولا إلا سالفنا وأن يكون مبتدأ وهنا يتعين ضم الميم مبتدأ وحكم مرفوع سلوان خبره ما بعده من أصلها الرباعي يه خبري هنا الجملة ضم لالو والضمير المتصل به فعل الأمر بالنارجو ها أملو فعل الأمر كارجنو مفعول به نوم يهونه مبتدا كارجنو مضاف إليه هنا في كلا العبارتين ضمير نو مرجع يسفل جوال والضمير المتصل به وضمها يالنو هيت لأحرف المضارعة نوم من لسؤال للنزاع لا رات في دلوي وفي أصلها من أصلها الرباعي من أصلها سن الدقمة التي ضمير للأفعال وده ما ملسا بدأ أفعالك ملسا الملو وده مضارع فعلوش مالكاتشون وقوله ولا تبل يهم توجيه متن لا يلفظ له المساتشو توجيه لا يقول لنا ولا تبل نوبلا من قراهم ضم الباء بضم تاء فتح الباء وسكون اللام ولا تبالي نبر أصل جن مجرى الصحيح إجراء أرجوتال بلو ليستمرون أصله قبل دخول الجازم أي عليه مالتنا جازم تشلنا هي أسات جبابت بس تفيد أصل من النبر تبالي انقدي معتلنا وفعل مضارع مرفوع لتجرده من النلالة عن الناس والجازم علامة رفيه ضمة مقدرة الآخر منع من دورها استثقال من النبر أهون الزه تبالي لاي من لنا رقنه حذف آخره يأيت ودقتشال لدخول الجازم عليه مالتنا لأنه هي سلقباج آخر حرف العلة كهنا وإن أمرت من ساعة ومن غد حكمة اللفظ فأسكت الحرف الأخيرة أبدا جسم ميون ولا النهاية ستقباب يتشلا النهاية قباجنا لا يأيت ودقتشال لا يأيت سترك من النبر ميهون ولا تبالي بكسر اللام فقط لأن الكسرة تدل على المحذوف والياء طيب እንደዚህ ነበር የሚሆነው ከዛ በኋላ ለጃዚሙ حرف العله ወንከጣሉት በኋላ ثم عومل معامله الصحيح صحيح امر ሲደረግ ወይ ጃዚም ሲገባበት ምን ይሆናል ብለን ሰከኑ اخره اضرب አይደለም لا تضرب አሁንም ይሄን معامله الصحيح አረግነውና طلبا للتخفيف علاውን ሲذكሩ ይሄን ያረግነው لكثرة استعماله بأن سكنت اللام ولا تبالي ينبرون معاملة الصحيح عرقنا من هالنو ولا تبال من تكسته فحذفت الألف لالتقاء الساكنين عند النبي عند النقل عند الخف زالي عين الكلمة معتلك هنا سمو من يبالل بلنا الأجوب أمر سيهون ويس نهي بناء الدرج كسو يمجر إرشاو حرف سلام السكن የመሐከለኛው حرف ሳኪን ስለሚሆን የመጨረሻው حرف ለጃዚም ይሰከናል መሐከለኛው ለልቲቃ ሳኪነኝ ይጣላል እንዳል ነው ይሄም እንደዛ ተደረገ አሉ ይሄንን በዚህ ጨረሱ ባቡል ኢዕራብ ይላል ኢዕራብ ብዙ ማዓኒዎች እንዳሉት ያብራራሉ وإن تريد أن تعرف الإعراب لتكتفي في نطقك الصواب فإنه بالرفع ثم الجر والنصب والجزم جميعا يجري نعم معرف إعراب ما وقت فلق بانقاقر
ትክክለኛውን አነጋገር ልትከተል ኢዕራብ የሚባለው በረፍዕና በጀርና በነስብና በጀዝም ነው ማለት እንግዲህ ለፍዝይ ነው ካልን አራት ነው ማለት ነው ኢዕራብ ማዕናዊ ነው ካልን ወደ አራት ነው ይከፈላል ምልክቶችም አሉት እንግዲህ على ألسنة المعربين ጀር የሚያደርገው ማዕናዊ ነው የሚለው ሲዓርቡ مرفوعون علامة رفعه كذا ነው መጅዙሙን علامة ጀዝሚ ከዛ ይሄ የኩፍዮች አባባል ነው መሽሁሩ እሱ ነው እና انواع الاعراب በሳቸው አባባል ከሄድናሁን በዛሂሩ فانه بالرفع ثم الجر እያሉ ስለሆነ ለፍዝይ ነው እያሉ ረፍዕን ኢዕራብ እያደረጉ ነስብን ጀርን ጀዝምን ኢዕራብ እያደረጉ ስለሆነ احتمال بعيد معنوي በሚለው እንኳን መፈሰር ብንችል ዛሂሩ የሚያስይዘው ለፍዝይ ነው የሚሉትን አባባል الإعراب مصدر أعرب እንግዲህ أعرب ሩባዒ ነው ብለናል يعرب إعرابا مصدر ነው አሉ يجيء لغة لمعاني بلغة بكل أعرب لبዙ معاني ይመጣል አሉና منها الإبانة ማብራራት والتحسين والتغيير ما سمر مقياير እንግዲህ ከዚህ መካከል مناسب ያሉትን ሊመርጡ ነው እሳቸው والمناسب للمعنى الاصطلاحي من معانيه الإبانة تفل የሚስማማው ከሉጋዊው معنى للمعنى الاصطلاحي إبانة የሚለው የመጀመሪያው ነው አሉ ለምን ከተባለ إذ القصد به إذ እንግዲህ تعليليانات በኢዕራብ የተፈለገው إبانة المعاني المختلفة የተለያዩ معانيዎችን ማብራራት ስለሆነ የተፈለገበት ኢባና የሚለው ነው የሚስማማው وأما اصطلاحا አሁን እንግዲህ ታሪፉ ነው فهو عند البصريين أثر ظاهر أو مقدر يجلبه العامل من الباب الأول من الباب الثاني كسمت لله جلب يجلب مال يجلب مال في آخر الكلمة حقيقة كزيد أو حكما كيد فهو عندهم لفظي بصريوች ምን ብለው ያعرፉታል እንግዲህ ለፍዝይ ነው ስለሚሉ አሰር ዛሂር ነው አሉ ይሄ አሁን يضرب زيد ስንል ይሄ يضرب የሚለው አሰሩ ዘይዱንም የምንለው ይሄ ራሱ ምንድነው ልንል ኢዕራብ ነው ዓሚል የሚያመጣው ማለት ይሄ እንግዲህ ዘይዱንን የረፈعው ማን ነው يضرب ነው يضربን የረፈعው ማን ነው ተጀሩዱ ነው ስለዚህ እቺ ተጀሩዷና ይሄ ፍዕሉ ዘይድን ፋዒል ብሎ ያመጣው አሰር ይሄ እንግዲህ ዛሂር የሆነው አሁን በዛሂሩ ሙቀደር ምንለው ደግሞ ያው يخشى موسى ብትል يخشام ላይ አሰሩ ምንድነው ሙቀደር ነው ሙሳም ላይ ሙቀደር طيب في آخر الكلمة حقيقة ملو آخر مهونو بحقيقة بهون كزيد أو حكما كيد ስለዚህ ይሄ ስም የሚባል እንግዲህ ከስንት በታች የለም ብለን ከሶስት በታች የለም ግን ብዙ ነገሮች አሁን ብናይ ደም የድ ገድ ብዙ አስማዎች አሉ በስንት ሐርፍ ላይ ነው የምናገኛቸው በሁለት ይገኛሉ ግን አስላቸው እንደዛ አይደለም አሁን ዘይድ ዳሉ አኺር መሆኑ ምንድነው ይያሉን ሐቂቂይ ነው የተጣለ ነገር የለም የድ ግን ዳሊቱ አኺር መሆኗ حكمي ምክንያቱም የዲዩን ነበር አስሉ فحذفت الياء اعتباطا اعتباط ማለት ያለ ኢላ ያለ ምክንያት ሲጣላ አንድ ነገር اعتباط ይባላል ያይቱን ዝም ብለው ጣሏትና فجعلوا الداله كالاخر حكما حرف الاعراب وإما علامه الاعراب የሚያርፈው ማን ላይ ሆነ هذه يد ልትል ትችላለህ ሙብተዳና ኸበር አድርጋ خذ بيد أو بيد فلان منصب ሲሆን ደግሞ ምን እንበል قطعت يد السارق اعرابه ማን ላይ ሆነ يد ላይ ስለዚህ ይሄ አሰሩ ظاهر او مقدر የምንለው في آخر الكلمة ላይ عامل ሲያመጣው አኺርነቱ ሐቂቂይ ሊሆን ይችላል ወይም حكمي ሊሆን ይችላል فهو عندهم فهو معناته الإعراب عندهم أي البصريين لفظي
وهو ظاهر قول الناظم فإنه بالرفع ثم الجر مالته ظاهر أبابالو لفظينا ودملتنا أمزنا إذ كون الرفع وما عطف عليه أنواعا للإعراب حقيقة نزاهن رفعنا بسلا يتعطف يا إعراب أنواع بحقيقة ما هناتشو إنما يتمشى عليه على كونه لفظيا وعند الكوفيين يعني جر ما لا يقرانونه الناس معنوي يسلملوا إعراب سيعرفوا من لالو تغيير أواخر الكلم تغيير كده حدثنا معنوي يالو لاختلاف العوامل الداخلة عليها على الكلم مدي كلم يذكروا ويؤنث بلنا أهون يأنثتنا كلم اسم الجنسنا وهي كلمة جمعنا خلاف بنور عندي قرآن لي بزوبتا من هنا يتجنوا بلنا تذكرون ويحرفون الكلمة عن مواضعه من بعد مواضعه هي ملو مملسه وده كلمنا مذكر هون وعون دقمو عليها طيب لفظا أو تقديرا فهو عندهم معنوي فهو الإعراب مالتنا عندهم عند الكوفيين معنويين قرنوا مالو وعليه على تعريفه الكوفيين يتضح أن يقال للرفع مثلا علامات تلال معنوي سلونا ملكة للرب والنصب كذلك وللنصب كذلك بخلاف الأول بصريوش أبابال قلباج إذ هي هو من مالتنا هن مالت إذ هي العلامة هو الإعراب راسنا ملكة اللوم لفظي كون يهم الرفع متى ضم راسه الأثر راسه يه إعرابنا رفعنا مبالو فتحة وما نابعنا من يبالال نصب يبالال كسرة وما نابعنها جر يبالال بزانو من هدو سلسل إعراب لاي جاري ويمانو بلنا يكفي يوجنا طيب يهنن بزها برارونا وثم في كلامه بمعنى الواو من بلوا فإنه بالرفع ثم الجر ثم على باب هذا اللتم عند النجر وده هنا نجر سنكفافله ملا سالفه ولا جو يالفون إلا زهم متكم نسبة كل فرد عند جزينه نسبة وميونه وده رفع كفلو عندنا قويته دقمه وده جر عدل من نسبه نسبة عندنا من لا ينسالفنا نعم نعم على والحرف ما ليست له علامة فكيف على قولي تكون علامة مثاله نعم لو من دنو ما لا ينسالفنا نعم ثم حرف الكلم لا ينو مرحبا الزالي نسبة عند النجر وده عند سنة كفافله ونسبة من دنو بلنا عندنا አሁንም ይሄ ኢዕራብን እንግዲህ ወደ አራት እየከፈልን ስለሆነ ንስባው አንድ ስለሚሆን ለበሉ ንስባና ሩትባዎች ይለያያሉ ብያለሁ እዛ ላይ እንግዲህ ከኢዕራብ ረፍዑም ዳነ ይላል ነስብ ደግሞ የፈድላዎች ይሄን ምንለው ሩትባ ነው የሚባለው ይሄ ግን ኢዕራብን ወደ አራቱ ስንከፍለው ወደ አራቱ ስንቀስመው አከፋፈላችን ምንድነው የሚሆነው አንድ ስለሚሆን ثم على بابها ما تفنوا لزانو طيب يلالو طيب نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا نعم ይኖረው ይሆናል እንግዲህ አጃባ አስላቱን መሐመዲቱ ፍቅድ ስላላት ህጓን ካልጠበቀች አስሉ አጃባ ላይ ጂምና አሊፍ ባ ናቸው ስላስይ ነው የሚሆነው
ሐምዛ የመጀመሪያዋ ሐምዛ አስል አይደለችም ስለዚህ አንዳንድ ጊዜ ያስቸግራል እንግዲህ የሚያመጡት ነገር ነከለመ አሁን መዚዶች ብለው ነው ምንማራቸው ከለመ ምንድነው መዚድ ነው መጀረድ ግን ሳይضعፍ ተሰምታለ ያልተሰማ ምንለው አሁንም የመጣውን ጥያቄ ያመጣል ስለዚህ አጃበ የመዚድ ነው ሐምዚቱ መዚድ ናት ብለው ነው አስቀምጡላህ